عبد الرؤوف بن سعد گل صاحب خوراباد رشقی ضلع نوشهره. مفتی شیراز احمد ولد زیارت گل ډیپټي کلو ضلع مردان. مفتی رحیم الله ولد مولانا گل محمد صاحب تحصیل جهانگیرہ ضلع نوشهره. مفتی منهاج الدین بن فارس خان کوستان ضلع پردیر. مفتی جاوید علی صاحب ولد خان بہادر صاحب تولر ضلع سوابی. مفتی سرفراز ولد خوشدل برقندرخیل بارہ ضلع خیبر. مفتی زبیر ولد مولانا فضل حق برقندرخیل بارہ ضلع خیبر. مفتی محمد اجمل ولد میر بادشاہ برقندرخیل بارہ ضلع خیبر. مفتی حسین شاہ ولد بازگل ضلع باجوڑ. مفتی عارف اللہ ولد عزیز الحق سمرباغ ضلع لوردیر. مفتی ناصر الرحمن ولد نذیر الرحمن تولر ضلع سوابی. دا ملګری په دې دویم صف کې په دې صف کې واپس وځي دویم صف تاوړي نور کردار نه ورتي. مفتی شهزاد علی ولد اول شیر جلبی سوابی. مفتی نذیر احمد ولد حاجی عبدالبصیر ولایت قندهار وسوالس بن بولدک رباط افغانستان. مفتی محمد فاروق ولد عبدالله ضلع تحصیل بنگرام. مفتی محمد سلمان ولد شیر علی خان تولر ضلع سوابی. مفتی ضیاء الدین ولد مولانا غلام رسول ضلع اٹک. مفتی تکبیر اللہ ولد اکبر اللہ لنڈی کوتل ضلع خیبر. مفتی محمد زبیر ولد محمد جمال تحصیل مندر ضلع بنیر. دویم صف کې دي کنه دا خو بیا ټول ترتیب مولا دا ملګری چې راځي دي دویم صف تاوړي په دا کې زه تاسو له وروسته شي دا ملګری. مفتی صدیق الله ولد تاجبر خان تحصیل خطوخیل ضلع بنیر. مفتی علیت الله ولد عبدالخالق محمود ضلع باجوڑ. مفتی زبیر احمد ولد نیک بادشاہ دروزبان صدر ضلع قرم. مفتی محمد یوسف ولد محمد عیسیٰ تحصیل بڑابیر ضلع پشاور. مفتی محمد زکریا ولد مولانا محمد عیسیٰ تحصیل بڑابیر ضلع پشاور. مفتی حفیظ اللہ ولد محمد منصور تحصیل گاگرا ضلع بنیر. مفتی معاذ ولد ظاہر شاہ گاگرا ضلع بنیر. مفتی نجیب اللہ ولد صدر خان تحصیل چغرزی ضلع بنیر. مفتی ولی اللہ ولد محمد نقاب ضلع شانگلہ. مفتی عبدالرزاق ولد مولانا ظاہر بادشاہ مسلم آباد ہریان روڈ پشاور. مفتی ایراد ولد مولانا سلطان محمد صاحب تحصیل ٹوٹی ضلع سوابی. مفتی ابو ذر ولد مولانا دلبر شاہ گوٹا ٹوٹی سوابی. مفتی مبصر خان ولد سجاول خان سوگندی میں تحصیل ٹوپی ضلع سوابی. مفتی قدرت اللہ ولد کریم داد بلوچستان. مفتی محمد جانزی ولد عبدالصمد ضلع خیبر. مفتی محمد حنزلہ ولد مولانا نور ولی شاہ تحصیل خار ضلع باجوڑ. مفتی ابو سعید ولد حسین زادہ تحصیل مندر ضلع بنیر. مفتی لطیف اللہ ولد بادشاہ منیر تحصیل تیمرگر ضلع دیر.
مفتي زبير ولد ماجد الخان تحصيل قاروة زلة بنير. مفتي فتح الرحمن ولد حضرت سلام تحصيل كالكوت کوهستان. مفتي عدنان ولد روح الله ممن جنسي. مفتي عبد الغفار ولد عبد الله تحصيل آفر ممن زلة ممن. مفتي هداية الله ولد عبد الغفار دي ملغر زلة الليل دير. مفتي عماد الدين ولد خير الرحمن أنا أكل زلة باجول. مفتي زياء الرحمن ولد شينا فاتق زلة باجول. مفتي خوشدل ولد دوران شاه بارك بڑی جنسي. مفتي إبرار الله ولد سعيد الحكم ولد مولانا سعيد الحكيم زلة بنير. مفتي صلاح الدين ولد أشرف الدين تحصيل قرن زلة شانلا. مفتي محمد الله ولد أمان الله تحصيل صافي زلة مومن. مفتي عاشق إلهي ولد فضل أمين تحصيل غزل زلة صوابي. مفتي سبحان الله ولد يعرف الله جان مامون زلة باجول. مفتي سميع الحق ولد بخزادان أكبر باجول. مفتي إكرام الله ولد محمد روحان تحصيل القروي زلة شانلا. مفتي طيب الله ولد سنزرين تحصيل الله زلة بطقرام. مفتي سراج الدين ولد جعفر خان زلة دير بالا كارودرا. مفتي ياسراني ولد محمد زاهر شاه زلة أمر ديروالي. مفتي سميع الله ولد عطا الرحمن زلة سواد قوت إيران. مفتي عطا الرحمن ولد نعمت قول تحصيل بشام زلة شانلا. دا مفتیانو ملګرو نمونه پوره شو. تاسو د وړاندیز سوال ملګري ناڅاپونه لږ نیت یو بیس کې لاره پرېږدئ چې ټیم